كلمات الشاعر فيصل عبد، أداء عبد الله سبلل. الجوف تهتف يا الرجال المطالق لترابها يا قوم ناصر دمي. الجوف تهتف يا الرجال المطالق لترابها يا قوم ناصر تمشتاق، لترابها يا قوم ناصر تمشتاق. تبشر بنا في ساعة العسر والضيق، ابشر بنا يا الجوف لا خاطرك ضاق، ابشر بنا يا الجوف لا خاطرك ضاق. بدلها ما تسود الليالي المطافق، نصبح الغزي قبل وقت الاشراق، نصبح الغزي قبل وقت الاشراق. نعاهد المولى بكل المواثيق، لجل الوطن نبذل مهجنا بالاسواق، لجل الوطن نبذل مهجنا بالاسواق. واحنا على درب الشهاده مخاليق، وارواحنا بالحيل للخلد تشتاق، وارواحنا بالحيل للخلد تشتاق. ويسجل التاريخ عنا بتوثيق، اذا وردنا الجيش الذاذ الافاق، اذا وردنا الجيش الذاذ الافاق. عند الملاحم وقفوا دون تعليق، للموت من دون اليمن دوم عشاق، للموت من دون اليمن دوم عشاق. نرد على حوض المنايا على الريق، نشرب دم الغزيل يا جفة رياق، نشرب دم الغزيل يا جفة رياق. هذا صحيح القول ما هو بتلفيق، احنا فداء للجوف والجوف ترياق، احنا فداء للجوف والجوف ترياق. الجوف تهتف يا الرجال المطالق، لترابها يا قوم ناصر تمشتاق، لترابها يا قوم ناصر تمشتاق. تبشر بنا في ساعة العسر والضيق، ابشر بنا يا الجوف لا خاطرك ضاق، ابشر بنا يا الجوف لا خاطرك ضاق. بدلها ما تسود الليالي المطافق، نصبح الغزي قبل وقت الاشراق، نصبح الغزي قبل وقت الاشراق. نعاهد المولى بكل المواثيق، لجل الوطن نبذل مهجنا بالاسواق، لجل الوطن نبذل مهجنا بالاسواق. واحنا على درب الشهاده مخاليق، وارواحنا بالحيل للخلد تشتاق، وارواحنا بالحيل للخلد تشتاق. ويسجل التاريخ عنا بتوثيق، اذا وردنا الجيش الذاذ الافاق، اذا وردنا الجيش الذاذ الافاق. عند الملاحم وقفوا دون تعليق، للموت من دون اليمن دوم عشاق، للموت من دون اليمن دوم عشاق. نرد على حوض المنايا على الريق، نشرب دم الغزيل يا جفة رياق، نشرب دم الغزيل يا جفة رياق. هذا صحيح القول ما هو بتلفيق، احنا فداء للجوف والجوف ترياق، احنا فداء للجوف والجوف ترياق، احنا فداء للجوف والجوف ترياق.